اینه دوستای عزیز، از امی توت ریزه اینه قدر توت مو جمع کدیم. کجا؟ خوب توت داشتی. خداییش. ایر میگه توت، ایر میگه توت. دوستای عزیز، جای شمو دیگه واقعا خیلی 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 خالی. ای کاش بودین که از این توت با هم نوش جان می‌کردیم. این دوستای عزیز شد آبکش. اگه گفتی چی کمه؟ جای دوستای عزیز این خالیه. احسان جان، تو کجا موری؟ باش، بچه شدن میش. تو خطا نشی. دوستا، اولین باغ هست این زمین، باغ وقتی عادی از آخر زمین، یعنی باغ که اولین بوره که مثلا بتای خوش کده. باش ما بعدش بریم دوستای عزیز. عزیزای دل، اینی زردآلویه. جای شمو خالی دوستا. از این پس زردآلو. گل جان، بیا. سلام سلام دوستای عزیز، وقتتان بخیر. امیدوارم که جور و صحتمند و سرحال باشین دوستای عزیز و روزتان پر از خوشی. دوستای عزیز سلام، امیدوارم هر جای دنیا هستین همیشه خوش و خوشحال و سرحال باشین. جور باشی گل جان. سلام دوستای عزیز، هر جای که هستین امیدوارم که خوش و صحتمند باشین. جور باشین دوستای عزیز، امیدوارم که خوش و خوشحال باشین و همیشه میته خنده به لبایشون باشه دوستای عزیز. و دوستا، امروز که هسته بخیر ما و گل جان و بیجانیم دیگه رئیس بخیر دیگه. این زمان فصل توت دیگه گل جان. دیگه دوستا، مو هم دیگه یعنی خدایی تا حالا توت نخوردیم. مثلا پیش خانه مگه چند پخته شده، ولی وقت نشده، یعنی امو فرصت نگیریم دوستای عزیز که بری تا کنی و بایری و بخوری. پس امروز همراه از ما باشین که گل جان که استه تصمیم گرفته که بریم امروز توت بایری. خب گل جان، از کجا بایری؟ نه، چی، از پیش آقیل. خب، از پیش آقیل بایری؟ آبا جان، اینجا خوب توته؟ آره، خوب توته. و دوستا، ناگفته نمنه، یعنی دوربین اینجا بگیرم. یعنی توتای ازم خوب پخته شده، خب ناگفته نمنه. و یک توتی در آقیل داریم که به نام بیدانه دوستا. یعنی جای شمو خالی دیگه، البته عزیزای دل. بسیار شیرینه. موریم از این تا مونیم بخیر. مطلب نمده. دیگه دوستای عزیز، ما و آبی میو گل جان و بریم جمعه خان جان رو از این بگیریم که او بره شاخ توت ولی از مو ترک دیگه. و گل جان، تو چی آوردی؟ چلو صافی. این دوستا، اینم چلو صافی. و رها جان هم خوابه دیگه دوستای عزیز، جایش خالیه دیگه. اینا دوستای عزیز، همراه از ما باشین، مری طرف آقیل. خو راستی یک چادرم بیر گل جان، نه؟ باشه، بابی محمد. کلان داره؟ بسیار. اصلا این بر. یعنی دوستای عزیز، سعی که ناگفته نمنه، این توت از ما قشنگ باشه گل جان. دوستا، البته توت گندرس بیخی تمام شده دیگه، پس کم کم این غوره این از این بخیر پخته میشه. ما مری بخیر از طرفی آخر تا میری. سعی کنین دوستا، رنگ زده بیخی، سعی کنین. البته اینجا هم توت هسته. گل جان، ناتوته نه؟ کس از دوستان به نام ناتوته، یعنی کس. این دیگه به نام توت بیدانه یا گل جان. بسیار توت شیرین می‌زنه. این ساده رو می‌دونی که می‌زنی. جمعه خان جان، حالا بیا دیگه بارش ده شاخ ازی بخیر تک دیگه. یعنی بخیر. چادر آوردی؟ یک دونه آوردی؟ فقط بور کم دقیقه دیدی گور گور زنه. یه باید چیز میگه؟ بیدانه. اونو تو برو. زنگ ماشه دیگه، نه؟ نه، ریزه ریزه ولی جای شمو خالی، مثل شکر و شکر. جان. خب. خب، میگه نه، صحیح نیست. یعنی خما بابا، یعنی خما، این. نه، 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 این خما، این برو شما. ها. مخان جان. آ، بعد بریم، بریم کدام شاخه ما؟ بریم زمین؟ واو، واو، واو. نه، سارا جان، برداری اینجی. ها، برو. به، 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 به. فقط بگی بله کدام شاخه خو؟ یک ریزه تکان بریزی. یکم این طرف وای. خب، برو، برو، برو. خب، امی. برو. عالیه. لباس ها را خراب مونه به خدا. یعنی بر دوربین نزدیک داری. صبر، صبر. به، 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 به. دوستا سی کن. خب. بخان جان، به نظر طرف پایین بری بهتره، نه؟ این مار شاخایش ده دیگه. اما شاخایش که لغت ده یا؟ البته. اون طرف بهتر نیست؟ کدام طرف؟ اون طرف. همون طرف هم خوب شه، بین همین طرف مین. والله، این طرف هم خوب داره، نه؟ اول کدام شاخه می‌زنی؟ این، ده، ده. خب، اینا دیگه ده. برو، برو. ده، بس کم ما یک دونه. یعنی دیگه هم ده، پایین نشه، خب؟ خب. حالا، جمعه خان، اونو شخشک اونو طرف رفته، طرف باز میدی. او خیلی خوب. آی، پایین خالی کنی. بله، بله. سلام علیکم. بله، این سایت. کچو می‌دادی؟ منده، منده. البته دوستا، این توت زیاده پایین نه، مثلا کجا؟ یک چهار مانی پایین بگیره، نانو تسته شخصا مانی ارتقا تنتی. برو. این میره، این میره، این میره. اینه دوستا. بار دوم. یعنی قضیه هم ساخت. توتای قنداری دیدی، قنداری. خب، پس خب، دست زیر کدام می‌گیریم؟ همیش خوبه، ده، این بر ده دیگه، میشه. یکم این طرف باش. این طرف؟ آها، برو، برو، این طرف. برو بزن. آها. واو، واو. بابا، بابا، برو، بابا. چادر خوب، این، برو، برو، برو. بس، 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 بس. خب. دیگه کجا؟ چلو، باید غلط شه. باید یک کمی طرف. خب. اون جا، برو، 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 بزن، بزن، عجب. آره. خب، نظر مزی بس نه؟ آره. خب. بیام طرف دیگه. نه، نه. به خدا خوب شه، نه؟ برو. برو مدن داریم. برو دیار، برو، برو سر کار من. خود این طرف برو، خود این طرف. آه، دیگه تو. خب. بس نه، بس. کجا؟ نه. دوستای عزیز که جایش خالی، اینه خب تو مزین تاک دی. یه البته خیلی قوی توده، به نام بیدانه یه. حال مالی گل جان میگه پایینام خیلی خوب توده. طرف تیناق مالی دوستا. باین همراه از باشین. یعنی دوستا از این به نام قنداری میگن، خب تو داره. گل جان نشان بدی برای دوستا. یعنی خب، چی کو؟ برای دوستا. چون کم سرخ سرخ میشه. البته این یک رقم توده، اینا از دست رسیده است، یک دوستا اید نه، چی نشده، نه؟ نریخته. کمی پژمرده شده، این به قولان چیپته شده. ولی شیرین نیه، نه. خشک میشه این. یعنی اینجا آخر همی خوشمزه. ها؟ تو میگه که این کم شد خو مزه می‌گیره. آره. کټک تای نه؟ ماما خدای نی خوشه نیه؟ دوستای عزیز، یعنی توت دیگه بسیار خوب شه. نه، نه، این بیدانه نیه، ولی این خیلی شیرین، خیلی کلان کلان هم هست این دوستا. البته دوستا شما دمساز نشین مخری، جایشون خالیه. چادر می‌گیری دوستا زیر زمین، همی سعی کن بالای شی. گل جان چطوره خداییشی؟ سعی کنید دوستای عزیز. توده، توده دیگه. سعی کنید دوستای عزیز. خیر ما بلدی دوستا مکو. ها؟ نه دوستا، اینی البته نیش خواهی سعی کنید. واو، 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 واو. آی، به خدا خوب شی نمی. البته از دل این تو زیاده، این دل مغل. جان؟ ولی اینی خیلی شیرینه، نیه جمعه خان؟ خداییش. خوب کټک تک توده می‌کنه. این تک توده دوستای عزیز. احسان جان، تو کجا موری؟ باش، بچه شنیدن میش گل، گل ورم خوش. تو خطا نکنی. دوستا، اولین باغ است این زمین. باغی بچه عادی از آغل زمین، یعنی می باغ که اولین غوره که مثال، البته یه خوش کده. این باش ما بعدشون بریم دوستای عزیز. دوستا، تازه یعنی غوره رسیده. این قاب شد. آه، گل جان بسه کن. نه، یک دونه شن دوستا، این نیاشم میشه خوبه. چون اینا رسیده دیگه، خب تازه کم کم. نیستن که تخچی گرمه، نه؟ بسیار خوب باغه. و این تودم تود آته عادیه خب. مثلا حالا از این مزی از بال از بیدانه گرفتیم. نگاه. ما خانه بیا تو خشودی مو چادر میری خب. بابا، برم خوشه. هم یک طرف دیگه، نه؟ تو بزن خب دستم زیر برو. من آقای خب. میگی طرف؟ نه، نه. این ما نوبت دیدی. خب مونده بود. به به. واو، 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 واو. این میگه. خب، هم طرف شما می‌خوام در روی نوبت. باشه دوستا، فکر کنم نان خشکی ما دیگه. من جمعه خان جان، من این ما رو بدی. یعنی چی؟ اوه، وی. نه. کدام؟ همیشه؟ والله خوب تور بودم، نه؟ نه، بری، بری، آقای متو بری. مثلا اگه دیگه که از این مو چقدر تو سامو منی. مگم خداییش تو ده، اینو باید سعی دوستا اینجی. داخل چی؟ اینو سعی دوستا. خب. مش کاکا جان این میارم بزن. بزن، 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 آفرین. خب. آقا جان، بیا توت بخور. یا. تو توت خدا وکیلی. نری تو در پیش خانه تو از ایتانا نه؟ کمی طرف. واقعا هم راست میگی، وقت نیه. دوستا، همه میگم او واقعا وقت شد نیه، چون وقت اشقدر و. خب، بر بخیر، اون طرف. یه نمیشه، خوب، خدای خوش. او. او، وی. یعنی میره ریزه ریزه رو پیش ده میاره، این میاره. کجا؟ خب، او طرف، او طرف، او طرف، او طرف. برو، برو، آفرین. خب. اون دیگه هم ده. من اچھا، خب، قدیس خوب، خوب طرف تو دیگه. من ده. واو. خب. خداییش. آقا، بخوری. باش خیر، آقای تاک دی. من باش کجا من ایش مدی من. اون دیر چادر خوب طرف، طرف پس خوبی. هیچ چل نکن که بس بزن. نه، این خداییش. این کم ده، این چای سربله ده. همیا؟ بس دیگه. یا بس. نه دوستای عزیز، از همی توت ریزه. یه نقدر توت موجم کردین. کجا؟ خوب توت داشتی شخص. خداییش. ایر میگه توت، ایر میگه توت. دوستای عزیز، جایشون دیگه واقعا خیلی، خیلی، خیلی خالی. ای کاش بودین که از این توت با هم نوش جان می‌کرد. این را می‌خوام بخش آدم میلی؟ آره دیگه. که بله شو کنیم. نه، شو نه. نه، بس دیگه، کجا؟ خراب میشه، نه؟ اسراف به جایم میگه حرام است. نه، او چه بلند شو نکنی؟ من بلند شو نه، چه فرق کنه، نه؟ خب. برو گیر خشادش میدنگه. دوستای عزیز، اینو مو بریم دیگه. نه، موره. دیگه بس آبه. البته از دل، یعنی نشان بید برای دوستا. یعنی توتار دوستای عزیز گوش می‌دین، این جمع این قد از یمی نیالا بهترین توتایه. البته سیاه توت هم هست، سیاه توت که هست شیرین نیه. ما باید مطلب از دوستا بگم موشه بیدیم. ما بلده دوستای نشان میدیم سیاه توت رم. گل جان، یک دقیقه ما برای دوستان نشان بدیم. دوستای عزیز، این هم که سفید توته و یعنی توتی کلان پیش رویم که دوستای به نام سیاه توته. یعنی توتیش رنگای مخلوط رقم رقم. یعنی دوستای برای نشان میدیم. یعنی چی دوستای عزیز، یعنی توت به نام سیاه توته دوستا. زیر ازی سیل کن دوستا، از توت سیاه میسته و یک شاخه باشه اگر بودش، اگر پایین باشد ما بریشم بکنیم. ولی دوستا پایین از این سربیرش ده توت ندره، یعنی بالایش ما بریش نشان میدیم. این یا کس دوستای عزیز سیاه توته. اینی دوستای عزیز، اینا میگه سیاه توت. و چقدر دوستا زیر ازی کرچی، زیر ازی توت سیل کن. اینا دوستای عزیز سیاه توت. بسیار یک رنگ داره دوستای عزیز، این یک رنگ داره. دیگه. دیگه موریم از زای دل پهلوی گل جان و مادر جان بریم که اونا ببریم، میره بخیر بوشیم در خانه، بعدش دیگه نوش جان کنیم. دوستای عزیز، البته منطقه از مو توت خیلی وقت است ده، چون مو وقت نتونستیم تا کنیم و او خاطر گفتیم یک ویدیو بگیریم برای شما عزیزان که این منطقه از مو توت خو رسیده چی دیگه، کم کم زردآلو هم رسیده. ها، اینه مادر جان. بچه یک جایی دوستای عزیز، نیم نگفته اینجی ده ای توت زنبور عسل غار کده. بسیار دیگه میته جمع و جوش زیاده، بینگ بینگش. نه، دوستای عزیز دیگه. نه. چی یک توتیه به خدا نه بای. ای بیخی کتک رایه کلام خدا. بگیر. بریم ماما. من ما برم. عزیزای دل، اینی زردآلویه. نگفتنم نه، گل جان. این دوستای عزیز. جای شمو خالی دوستا. از این پوست زردآلو. ها، گل جان. بیا. دیگه باش که بخیر آو بور کنیم دیگه، یه بوشی. آو یخه گل جان. نه، دوستای عزیز، یعنی ما و چا. ما دوستا، البته یک کاسه مگیر نه گل جان. واو. او کش کده، می‌ریزم. می‌ریزم. چه؟ نه، خوب نرم تکنی، ما آو شو کنیم، خاکش بره، نه؟ آو یه خیلی وقت پا نمه، ما اورم، نه؟ قدرک بوشید مزه مرا، نه؟ اینیش دوستا عزیز شد اوکش و اینیش دوستا ناگفتنم نه، از بس که رسیده. دیگر جای شده. یاره بخیر خوش بود. هم چلو چاق دیگر دیگه. هم مخری نه گل جان؟ ها. اینی مثل اوکش ازی. برو با همون خواهد. اینا عزیزای دل، توت از ما بخیر ششته شد و آوردیم. و گل جان. جان. اینجا فقط یک چیز کمه. اگه گفتی چی کمه؟ جای دوستای عزیز اینجا خالیه. جای دوستا خالیه. ای کاش بودن عزیزای دل. از این مال وقت توت دیگه نه؟ آره، با هم یک جای نوشان می‌کردیم دیگه. خیلی خیلی واقعا خیلی زیاد جایشون خالیه دیگه. این دوستای از راه دور. شما. جای دوستا دیگه عزیزای دل این بود. رفتیم بخیر توت تا کدیم. و دوستان گفتن نه، یه امرستی ازی بخی که مو ششتیم، این سیکن. خوش بخی. این رقم سیکن دوستای عزیز. این رقم بخی لای شد. از دست شیری بود نه؟ دیگه جایشون خالی دوستای عزیز دیگه. کجا بای کاکی موچه؟ خدا خبر کجا رفته؟ ها؟ پس دوستای عزیز مو توت زیاد تا کدیم، اونجا هم او خانواده دیگر هم دیدیم پایین تر از خانه زمونه کجا؟ آره. دیگه کاش مو بودیم که با هم روی نوشان می‌کردیم. گل جان چطور بود مزه توت؟ خوب بود دیگه، جای دوستا خالی دیگه امروز نه. توت بود، وقتی توت دیگه نه؟ آره. توت خورده و دیگه جای دوستا خالیه دیگه. و چی گفتنی داری بده دوستا؟ دوستا در هر جای است جور باشه و خوش باشه، همیشه سرحال باشه. جور باشه گل جان. همیشه همراه دوستای عزیز است دیگه. آره، انشالله که خوش باشن دوستا. آبا جان، تو چی گفتنی داری بده دوستای عزیز؟ دوستا کاش که مو بود که قد از مو توت می‌خورد دیگه، جایش خالی، مو توت خوردی. آره. آره دیگه، دوستا در هر جای که هستن جور باشن، خوش باشن. انشالله که خوش باشن عزیزای دل. دوستای عزیز، یعنی بود از امروزه برنامه از مو که رفت دوستای عزیز توت آوردی و خواستی ایرم امرای شما شریک کنی دوستا. و سعی کنی که منطقه از مو یعنی توت رسیده ده. من گفتنم نه گل جان، غورم دوستای عزیز بریش نشان دادی که یک دونه آره، رسیده. رسیده. و دیگه از این بعد دوستا وطن که استه فصل کار دیگه، چون دوستا ما به این روزایی که وقت نداشتیم، یعنی تو یک هفته پیش یا بگیم 2 هفته پیش هست نه؟ آره. چون دوستا اشخه درو بود، یعنی کل اشخه دوم را مو درو بودیم اینجی. به او خاطر تا امروز که ما یک کمک فرصت پیش آمده که رفتیم توت تا. دیگه ممنون از اینکه همراه از ما بودین عزیزا. امیدوارم که دیگه خوش و خوشحال باشین. ما تشکری از تک تک شما دوستای عزیز. دیگه مو هم شما را بی نهایت دوست داریم دوستای عزیز.